ما نوں پنجگور ءَ ادا سوردو مری آباد ءَ اوشتاتگ آں کہ ادا 3 ماہ ساری سیلابے اتکگ ات، مخلوق ءِ درا گس کپت انت، آپ ءَ برت انت، مخلوق ءِ مال مڈی برت انت۔ بلے تنی وقتی مہلوک ءَ را چہ سرکار ءِ نیمگ ءَ چہ تاوانے کنگ نہ بوتگ کہ آپ ءَ وتا گس ءُ جاگہے بہ بنداں۔ چونکہ پنجگور یک سردیں علاقہ ئے، ہنوں سردی ءِ موسم پیداک انت۔ اے مخلوق سکا بزگ انت، تمبوانی تہا، کڈکانی تہا یا پرشتگیں گسانی تہا کپتگ انت۔ اگاں اے سردی ءَ اشاناں گس دئیگ مہ بیت، اے سکا بزگ ءُ پریشان بنت۔ اشاناں جست کن انت کہ اے باری ءَ چے گوش انت۔ ادا شما درا سہی کہ ادا سیلاب آت، اے نوں 3، 4 ماہ ءَ ہمے غریباناں کسا ہچی نہ کہ تاوان کو مئے گوما، نہ کہ کسا زر ہمے واسطہ، نہ کہ سرکارا، نہ کہ نوابا، نہ کہ سردارا، نہ کہ وزیرا، نہ کہ گزیرا۔ ہما غریب چون پکناں؟ ادا 1000 مردم آتہ لکارنتہ، ہمے ناما لکارنتہ، کس سلیٹے سرا، کس کاپی سرا، کس چیے سرا، پورا 1000 مردم آتہ، تنگی ہمارا روپئی نہ رستہ، 1 روپئی چی گس ہما وڑا کپتگا، ہما وڑا یا۔ اچھا، انو انکا وقت گرماگ بوتہ، انو زمستان پیداکے، ہمے گونڈو ذلیل و خوارا، ہما جند خوار و ذلیلا، ہما کجا بریاں؟ ہمے گوما کس تاوان نہ کن، انو کیرا ما وتی حالا بدئے، وت آتہ، گورنمنٹ آتہ، ادا سرکار آتہ، ایف سی آتہ چارتہ، واجہ کرنل صاحب آتہ چارتہ۔ واجہ مئے گپاں گوش بدارے۔ ہمارا سیلاب مزنیں مزنیں نقصان بوتہ، ہما شما درا دیستگ ءَ، نقصاناں شما درا دیستگ ءَ، شما ادا آتہ وتی چماں دیستہ۔ چونے کہ ہما انچو پدیم گپ جناں۔ اے بیا بچارے ہمے حالت ءَ تنگسی ہما وڑ بان ہمے کپتگ ءَ، ہمے واجہ تمبو جتگ ءَ، ہمے تمبوانی تہا گزارہ کنگ ءَ، انو سردی آتہ، انو ہما چون پکناں۔ شما سرکار کہ ہمے گوما تاوان نہ کنے، ہما کئیرا بگوشاں؟ بس بھائی، شما گندگ ءَ اے چیانا 4 ماہ ءَ ہور بوتہ، سیلاب بوتہ، انو ساری ءَ گرماگ بوتہ، اما گزارہ کرتگ، انو سردی ایں، زمستان ایں، نزان انو زاگاں کجا چی پکناں، نہ گیس ءَ ہچی نے، در پہ دری ایں، نہ دیوال ہچی، پردگ نے، ہچی نے۔ بھائی مہربانی سرکار گزارش ایں کہ بھائی ہمے گوما انچکیں تاوانے پکاں۔ اچھا، برائے مہربانی، 3، 4 ماہ بی کہ مئے برسات ءَ مئے بان مان گس درا کپتگ ءَ۔ مانی غریبیں مردم ءَ مارا انکہ گنجائش نے کہ ایشی بہ بنداں۔ ساری ءَ گرماگ بوتا، ما گزار کرتا، انو سردی پیداکے، سک علاقہ ءَ، سردی علاقہ ءَ، مارا انکہ گنجائش نے کہ ما وتی جاگہ بہ بنداں۔ او برائے مہربانی گورنمنٹ ءَ اے درخواست ہے کہ مئے گوما تاوان پکاں تاکہ وتی جاگہ بہ بنداں۔ ہمے لالا ادا گس کپتا، ہمے سرکار ادا آتا، چارتا، بلے چی نقصان نہ داتا مارا۔ نو سردی موسم آتگ، بچار اما اے کڈکاں تا کجا وسپک کنے، نندگ کنے، سردی مطلب موسم نو تبدیل بوگا ہے۔ نو ادا وا ہچی نیست، ہمارا انکس گنجائش نہیں کہ ہمارے واسطہ گس ببندی۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔